تے ہن ساڑا جانے نا ٹائم آئی گیا۔ مکی کرنی ہے پیکنگ، ٹھیک ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، امید کرنے کہ ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو۔ Welcome back to KB family. اج نے ولاگ نا کرنے آغاز۔ ولاگ آغاز کرنے سے پہلاں میں تساں سب بھیناں بھرا نا شکریہ ادا کرنا چاہنی ہاں، تھینک یو کرنا چاہنی ہاں، کیونکہ جیہڑے اساں پچھلے ویڈیوز لائے جتھے اساں اناؤنس کیتا سا، دسیا سا کہ عیسیٰ کی پاسپورٹ ملی گیا نا، اس ویڈیو نے نیچے اتنے بھیناں بھرا کمنٹس کیتے سے، پیارے کمنٹس کیتے سے، اچھیاں اچھیاں دعاواں دتیاں سن نے اور مبارکباد دتی سی نے۔ تے خیر مبارک، جزاک اللہ، تھینک یو تساں ساریاں نا۔ او ویڈیو تساں بہت زیادہ پسند کیتیاں۔ تساں بھیناں بھرا نا پیار آ جیہڑا اس مکی موٹیویٹ کرنا کہ ویڈیوز مزید بنا۔ تے اسے طرح ہی اپنا سپورٹ شو کریا کرو، اپنا پیار شو کریا کرو، تے انشاءاللہ مزے مزے ویڈیوز تساں نے سامنے پیش کرساں۔ تے کل نے ولاگ وچ تساں تکیا سی کہ ہوئی سی بارش، ٹھیک ہے، پر بارش اتنی تھوڑی ہوئی سی نا، جتنا موسم بنتا ہوا سردی سی، بارش بالکل بہت تھوڑی لتھی سی۔ 1.5 منٹ کوئی کٹائی جٹی وی رہی، تے بارش تھوڑی جی ہوئی سی، تے پھر اس تو بعد سٹاپ ہوئی گئی سی۔ تے پھر چھوٹیاں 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 کنیاں ٹٹیاں سی، تے پھر اس تو بعد بس کچھ وی نہیں۔ اتنی بارش کون سی ہوئی تاکہ کنکاں رڑی سکن، کیونکہ کنکاں رڑنے واسطے بارش اتنی ہونی چاہیے کہ جیہڑی زمین ہے نا، او اتنی سجی جائے تے پانی اس نے وچ ترسی جائے، کنکاں اس صورت وچ رڑسن۔ پر ہن تے بس ڈیٹ گزری گئی، تے ہن بس کنکاں نہیں رڑی سکنیاں۔ تے ہن تکو کیا بننا، نازک حالات جانے پے، ہن پتہ نہیں کیا ہوسی۔ سکنے کہ سکی سردی اجے وی تھئی ہے، اتنی بارش کوئی نہیں ہوئی تاکہ فاگ کلیئر ہوئی سکے۔ اگر بارش زیادہ ہونی ہے نا، تے جیہڑی دھندلی دھندلی نظر اچھنی نا، اے ساری کلیئر ہوئی جائے گا۔ یقین کرسو سارے گھر وچ تے سارے ماندے ہوئے وے سکی سردی نی وجہ سوں، تے کافی زیادہ ماندے رہے۔ حارث وی ماندا ہویا وا، عیسیٰ وی کلا نا تھوڑا ماندا ہویا وا، اور دوئے نکے وی ماندے رہے۔ تے بہت زیادہ وبا آئی وی سی، ایک سٹمک بگ آیا وا سا، او کافی بندے بیمار رہے اس نال، اور نزلہ زکام، کھانسی وغیرہ او وی ہن آیا وا، تے کافی بندے اس نال وی ماندے ہوئے وے۔ ہن بارش تھوڑی جی پئی ہے، پودیاں پروں، درختاں پر صحیح جھور مٹی لتھی ہے، انہاں کی تھوڑا او دھون گے، تھوڑی دھوڑ ڈسٹ، تھوڑی ڈسٹ وغیرہ سیٹل ہوئی ہے۔ پر چلو تکنے آں کہ اس بارشاں نال تھوڑی وبا کلیئر ہونی کہ نہیں۔ تاں اج نا ولاگ نے وچ میں تساں کی کیا دساں، دساں میں اے کہ مکی کرنی ہے پیکنگ، ٹھیک ہے، کیونکہ ظاہر سی گل ہے ہن جس اساں ایئر لائن ٹکٹ کنی تے جاؤ تاں ہن وزن آ 30 kg، 30 kg سے زیادہ تساں کھڑی نہ سکنے۔ تمہارا سامان کافی زیادہ اتھے آ، تے مکی بھیجنا UK، سو میں کرساں کارگو، کارگو کرساں اپنا سامان، تے او کڈساں، اس کی سائیڈ پر کرساں، کھڑساں میں اوہی سامان، عیسیٰ نا ظاہر سی گل ہے، ضروری سامان ہوسی، عیسیٰ نا سامان او نال ہوسی۔ اور باقی جیہڑا مہاڑا آؤٹ آف سیزن سامان ہے نا، جیہڑا میں ہن نے سیزن وچ استعمال نہ کرن لگی، تے او پیک کرساں۔ سب سے پہلاں بکسیاں چوں کڈساں، پھر او پیک کرساں، ٹھیک ہے۔ تے پھر سائیڈ پر رکھی ہوساں، تے کل تی کارن سے کارگو کرساں، تے تساں تیاری کری کنے، تے او تیاری کرساں، تے تساں کی وی نال نال دساں۔ ولاگ کی لاسٹ تک ضرور تکے، اور جیہڑے وی بھین بھرا ساڑے چینل پر نئے ہیں، چینل کی لازمی سبسکرائب کرے، اچھے اچھے کمنٹس کرنے دیا کرے۔ آئی گئی میں اندر فائنلی، تے ادھر میں بکسا اپنا کڈی کیتا ہے، ٹھیک ہے۔ دوسرے بکسے چ میں آلریڈی کچھ سامان کڈی تے رکھی ہوئی ہے باہر، تے بس اسی کرساں سارٹ آؤٹ کرساں، ٹھیک ہے۔ تے باقی اے بکسا میں اپنا کڈیا باہر، تے اس نے چوں کپڑے کرساں سارٹ آؤٹ، ٹھیک ہے۔ کچھ میں آلریڈی کڈے ہوئے باہر۔ تے سب سے پہلاں جیہڑے تھوڑے مہاڑے فینسی کپڑے سے نا، ہن یقین کرسو کہ مہاڑے کپڑے الگ الگ جگہ وچ پے وے، کچھ اتھا اپر باکس وچ پے وے، کچھ الماری وچ پے وے، پر میں سوچا آہستہ آہستہ کری تے سارے کڈساں، ٹھیک ہے۔ تے سب سے پہلاں کڈساں سوٹ کیس چوں، تے سوٹ کیس خالی کرساں کیونکہ او خالی چاہینے ہوسن۔ جس لے وی پھر ٹکٹ ہویا تے پھر میں پھر پیکنگ شروع کری کنساں، ٹھیک ہے۔ تے ادھر مہاڑے کچھ فینسی کپڑے سے، انہاں کی سائیڈ اپر کرساں، انہاں کی رہن دیساں اتھی، کیونکہ انہاں نی کوئی خاص ضرورت کونی ہوتا، ٹھیک ہے۔ اگر ضرورت پئی وی گئی تے پھر بندہ ظاہر سی گل ہے نیو چائی کنا یا پھر مڑی کارگو کرائی نا، ٹھیک ہے۔ انہاں کی اساں ہن سارٹ آؤٹ کرساں۔ بعد ہی انہاں کی بس کڈی تے سائیڈ پر رکھی چھوڑساں، ٹھیک ہے۔ اور اس ٹائم محمد عیسیٰ ستے آ، تے میں پھر سوچا کہ ایک کم جلدی جلدی میں مکائی گھناں، ٹھیک۔ تو اتنا ٹائم جلدی گزرنا پیا کہ سمجھ نہیں لگنی کہ 2 سال کدھر گئے۔ آخی نا کہ بس تھوڑا ٹائم ہی ہوئی گیا، فیل ہونا کہ ساڑی شادی ہوئی، پھر اتنا جلدی محمد عیسیٰ ہوئی گیا سا، تے پھر بس اتنا ہی ٹائم گزری گیا۔ تے ہن ساڑا جانے نا ٹائم آئی گیا۔ تے یقین کرسو، بہت جلدی یہ ٹائم آئی گیا، اتنا جلدی میں نے سوچا کہ یہ ٹائم آئی جاسی۔ پر جتھے ساڑے نصیب لکھے ہوئے ہونے، اتھا بندے کرنا پینا۔ جے ساڑے تکنے آلے بھین بھرا ہونے نا، او اکثر ساڑے ویڈیوز تکنے، تے کچھ ایسے بھین بھرا بھی کمنٹ کرنے، انہاں نے کمنٹس نے سینس کونی بننا ہونا، کچھ نیگیٹو بھی کمنٹس اچھنے نے، پر اساں جے بندے اساں نیگیٹو کمنٹس کی دلے پر نہ لانے، کیونکہ تکو جتھے اساں کی 100 بندے پیار کرنے نا، اتھے 10 بندے وچ ہونے جیہڑے جیلس کرنے ہونے، اساں کی تکنا نہیں پسند کرنے ہونے۔ تے سو اس مارے ایہہ جے کمنٹس کری چھوڑنے، کیونکہ او کسے نی خوشی برداشت نہیں کری سکنے، ٹھیک ہے۔ تے جیہڑے اوہ جے کمنٹ کرنے نا، انہاں بھیناں بھرا کی بھی اساں تھینک یو کرنے، کیونکہ تساں نے او کمنٹس تکی نا اساں کی ہمت تے حوصلہ افزائی لبھی جانا، ٹھیک ہے۔ ہر بندہ اپنے اپنے گھر چ آ، اور ہر بندہ اپنے آپ، اپنا کھانا، اپنے نصیب نا کھانا، اپنے نصیب نا لانا، ٹھیک ہے۔ کوئی نہ کسے کی کھلانا تے نہ کرنا۔ سو اگر تساں کسے کی تکنے ہو نا، کوشش کریا کرو کہ تساں اس کی حوصلہ افزائی کریا کرو، اس کی اچھے کمنٹ کری چھوڑیا کرو، کیونکہ تساں اسی پرسنلی تے جاننے کون نا، تساں نا کوئی آپس وچ کوئی پرسنل تھیا، ٹھیک ہے۔ تے اس یوٹیوب نے دنیا وچ کئی ایسے بھیناں بھرا ہے، پیارے بھیناں بھرا ہے جیہڑے اساں اتنے اچھے اچھے کمنٹ کرنے، صحیح اساں کی اس طرح فیل کرنے کہ اساں ایک فیملی ہے، ٹھیک ہے۔ تے انہاں بھیناں بھرا نے سپورٹ نے میں تہہ دل سے شکریہ کرنی ہاں، تے انہاں نے پیار تے محبت تے اخلاق تے خلوص اس مقام پر مکی آندا، ٹھیک ہے۔ تے اللہ تعالیٰ تساں ساریاں کی صحت دین، ایک لمبی تے خوشحال زندگی دین۔ جتنے بھی تساں نے دکھ درد تکلیفاں آئیاں، اللہ تعالیٰ تساں کی انہاں سے نجات عطا کرن۔ تے بس میں کی ایک گل اے آخنی سی۔ جی ہن چلنے آں پیکنگ دار۔ اے ماڑے گرمیاں نے کچھ سوٹ ہے جیہڑے میں کڈے سے، انہاں کی کری چھوڑساں میں کارگو، ٹھیک ہے، کیونکہ او ظاہر سی گل ہے، اتھے بھی سردیاں ہی ہیں تے انگلینڈ وچ بھی سردیاں ہوسن، ٹھیک ہے۔ تے اس مارے انہاں کی کارگو کری چھوڑساں، تے پھر اتھا جائی رکھی چھوڑساں، تے پھر جس لے گرمیاں ہوئیاں نا، تے پھر اس لے لایا کرساں، ٹھیک ہے۔ تے انہاں کی بس ہن آہستہ آہستہ کلوز کرساں۔ تے یقین کرسو، 2 سال ہوئی گئے ساری اتھے مکی رہنے آواں، تے مکی یقین کرسو، میں اپنی ایک پرسنل سائیں بانی ہاں کہ مکی بہت زیادہ، بہت زیادہ شوق سی کہ میں، مطلب ہماری فیملی نال بھی اساں بہت زیادہ پاکستان اچھنے رہے آں، تے مکی پاکستان نا کلچر، پاکستان نا ماحول مکی بہت زیادہ، بہت زیادہ پسند سا۔ یوٹیوب اپر میں ویڈیو تکنی ہونی سیاں، انسٹاگرام، ٹک ٹاک اپر لوگ جانے سے، میں تکنی ہونی سی، تے یقین کرسو ماڑا بھی بڑا دل ہونا سی جاں اپنے ملک کی ایکسپلور کراں، ٹھیک ہے۔ پر جس لے بندہ اتھا انگلینڈ چ ہونا نا، تساں کوئی نہ کوئی کمٹمنٹ نال بجے ہوئے ہونے۔ میں اسٹوڈنٹ سیاں، یونیورسٹی جانی سیاں، سو میں ادھر سیاں۔ تے پھر میں، ماڑے کول جاب بھی سی، پارٹ ٹائم جاب بھی سی۔ تے پھر اس نی وجہ سوں میں، اساں نال سارے باقی جے ماڑے فیملی ممبرز الحمدللہ او بھی اچھیاں نوکریاں کرنے۔ تے انہاں کی پھر چھٹی نہیں سی لبھی سکنی۔ تے پھر اساں کدے 1 منتھ یا 2 منتھ سے زیادہ اساں کدے پاکستان آئی نہ سکنے۔ تے یقین کرسو جس لے بھی اساں پاکستان اچھنے ہونے ساں، یا کوئی شادی ہونی سی یا کوئی ایسی ویسی کوئی اس طرح گل ہونی سی، تے پھر بندہ اتنا فریلی پھر گھومی پھری نہیں سی سکنا، بیکاز ٹائم پھر شارٹ ہوئی جانا سا۔ تے یقین کرسو میں اے سارا کچھ اپنے ملک نے بارے تکی نا سوشل میڈیا پر، مکی بڑا، خاص کری کشمیر، مکی بڑا ہونا سا کہ میں یار اس جگہ پر جاں، اس جگہ کی ایکسپلور کراں۔ تے اللہ تعالیٰ میری دعا سنی گھندی سی۔ تے نصیب اتھے لکھے ہوئے سن، تے الحمدللہ اتنے خوشی نال تے سکھ نال 2 سال اتھے میں گزاری کیتے، اور ماڑا بچہ بھی پیدا ہویا، اور اس بھی اس چیز کی ایکسپیرینس کیتا، ٹرو ولیج لائف کی میں صحیح کری تے ایکسپلور کیتا، ٹھیک ہے۔ یقین کرسو میں اپنے آپ کی سوچنی ہاں کہ میں لکی ہاں کہ میں اس چیز کی ایکسپلور کیتا۔ کئی بندے ہونے جیہڑے کمنٹ کرنے، او اس چیز کی مننے کوئی نہیں تھے، پر میں اپنے آپ کی لکی سمجھنی ہاں۔ تے اس نال ہور بھی تکنے آلے بھین بھرا، او بھی مکی آخنے ہوسن کہ تساں لکی ہو، او بھی اس چیز کی بڑا پسند کرنے۔ جیہڑے بندے اپنے ملک نال، اپنے کلچر سو شرم نہیں نہ کرنے، اشیمڈ نہیں نہ، او اپنے ملک کی کھلی تے پیار کرنے، اپنے کلچر کی ایمبریس کرنے، کھلی تے پسند کرنے، کھلی تے پیار کرنے، او اس چیز کی، ماڑی گل کی سمجھنے ہوسن کہ میں کیہڑے پوائنٹ آف ویو سو میں آخنی ہاں۔ چیز میں اس دن عتیق کی بھی بانی سی ہاں، ایک چیز مکی بہت زیادہ، بہت زیادہ پسند آئی، یہ کہ تندوری کول بہی تے کوکنگ کرنا۔ یقین کرسو، مکی بہت زیادہ، بہت زیادہ، بہت زیادہ پسند آئی یہ چیز۔ میں اتنے شوق نال میں ہانڈی بنانی آں نا، اور ڈشاں بنانی آں نا تندوری چولہے پر۔ اتنی اچھی وائب لبنی نا، ایک اچھی وائب ملنی تندوری چولہے کول بہی تے، سارے فیملی ہونی پیرے وچ، تے یقین کرسو ایک الگ ہی ایکسپیرینس آ۔ مشورہ اے آ کہ کہ تھوڑا ٹائم کڈی، جتنے بھی بھیناں بھرا ساڑے پردیس وچ، تھوڑا ٹائم کڈی، پاویں 2 مہینے اچھو، 3 مہینے اچھو، پرسکون ماحول وچ اچھو، ریلیکس ہونے واسطے ضرور اپنے ملک وچ اچھو جی۔ امید کرنی آں کہ ماڑیاں تھوڑیاں گلاں باتاں، گپ شپ تساں بھیناں بھرا کی پسند آئی ہوسی۔ تے میں سوچا کہ میں تے بیٹھی ہوئی ہاں تے تھوڑی جی گپ شپ نہ لائی کناں اپنے بھیناں بھراواں نال۔ تے ادھر میں بس کچھ جلدی جلدی اپنے کپڑے ٹھپنی پئی سی۔ میں بس انہاں کی ٹھپی تے سائیڈ اپر رکھنا سی، کیونکہ عتیق آنسن بیگ جیہڑے کارگو وچ بھیجنے ہونے آں تے اس نے وچ میں کپڑے ایڈ کرساں۔ تے فر اے میں بس کڈی نا تے فر ٹھپی تے رکھی چھوڑساں سائیڈ اپر، اپنے وی، محمد عیسیٰ وی، اور جیہڑا وی سامان میکی بھیجنا ہویا۔ بکسا میں خالی کری چھوڑیا جس نے وچ ماڑے کپڑے سے، باقی عتیق نے کپڑے رہی گئے اور او واپس ایسن تے او فر مڑی دوبارہ اپنی الماری سیٹ کرسن، مڑی وچ کڈسن تے بکسا میکی خالی کری دیسن، ٹھیک ہے۔ انہاں کی ہن تہہ لائی چھوڑیا میں، تے انہاں کی ہن مڑی رکھساں اتھے پچھے۔ تے فر جس عتیق فی الحال باہر گئے ہوئے، او فر باکس آنسن، تے فر سارا سامان میں باکس وچ پاساں۔ میں بس کڈی تے رکھی چھوڑساں، تے فر جس ویلے شامی ویلے باکس ایسی، فر اسی پیک کری، تے مڑی اس نے اپر ٹیپاں وغیرہ ماری چھوڑساں۔ تے فر کل جس ویلے او مڑی جاسن بازار، تے فر او کنی جاسن۔ تے انہاں کی ہن رکھنے سائیڈ پر۔ پاکستانی کپڑے میں اپنے سارٹ آؤٹ کری چکی ہاں، تے جیہڑا بکسا سا اسی میں خالی کری تے دوئے بکسے میں رکھی چھوڑے، ٹھیک ہے۔ بس ایہہ میں کچھ سامان بس ماڑا آخری رہنا سارٹ آؤٹ کرنے واسطے، اور نیکسٹ محمد عیسیٰ نا لائی تے کرساں، پر او اچائی اپر آ، ماڑے سے پہنچے نہیں ہونا۔ او فر شامی نا جس عتیق ایسن تے فر میں او کڈی انساں باہر تے رکھی چھوڑساں، ٹھیک ہے۔ چلو، ایسے بہوں گھٹ موقع ہونے کہ اساں اپنے ویورز نال انٹریکٹ کری سکاں، تے میں آکھیا میں نال کم وی لگی سی، تے میں سوچا کہ نال تھوڑی گپ شپ وی ماری کناں۔ کپڑے میں سائیڈ پر کری چھوڑے، سارٹ آؤٹ کری تے ہن۔ اور امید کرنے آں کہ ماڑیاں گپ شپ گلاں باتاں تساں کی چنگیاں لگیاں ہوسن۔ تے میکی کمنٹس وچ لازمی ریکمنڈیشن دیا کرو کہ تساں کیہڑیاں کیہڑیاں ویڈیو تکنا چاہنے ہو، ٹھیک ہے؟ تے اے سارا سامان میں ہن الگ کری رکھی چھوڑیا، پیٹی وی بن لائی سی تے سارا سامان تقریباً کمپلیٹ ہوئی گیا، بس تھوڑا جہا رہنا۔ پر ادھر میں اپنے سیپریٹ پائلز بنائی کندے تے اے ہن عتیق راتی بیگ آنسن تے فر بیگ بائی تے فر کل انشاءاللہ ہوئی جاسن کارگو۔ ہاں جی، کم شم مکائی میں مڑی آئی گئی ہاں۔ تے یقین کرسو کہ اینڈ اپر ماڑی اس طریقے نی ویڈیو نہیں سی بنی سکی اتنی ڈیٹیل جتنا میں بنانا چاہنی سی، بیکاز محمد عیسیٰ ماندہ ہوئی گیا وا، اسی بہت زیادہ ٹیمپریچر آ، گلے وچ درد آ، اسی کھانسی بھی بہت زیادہ لگی ہوئی سی۔ فر میں جلدی اپنا کم کلوز کری، میں محمد عیسیٰ درسے دی گئی تھی تے اے ویڈیو میں ایڈٹ کیتی تے میں سوچا چلو اپلوڈ کری چھوڑساں، تساں بھیناں بھراں نال تکی کنسو، ٹھیک ہے۔ تے الحمدللہ کم وی ماڑا فائنلی کلوز ہوئی گیا۔ تھوڑی جی ہیڈیک، تھوڑی جی سٹریس ماڑے سرے پر تھوڑی ہلکی ہوئی ہے، کیونکہ جس لے بہت زیادہ چیزاں کرنیاں واسطے ہون نا تے فر تھوڑا جہا مشکل ہوئی جانا، بندہ سوچنا میں کہڑے کہڑے کم کراں۔ تے الحمدللہ اے وی سارا ہوئی گیا۔ تے اچھنے آلی ویڈیوز واسطے انتظار کرے، بہت ہی انٹرسٹنگ ہونے آلیاں ہیاں۔ تے امید کرنی ہے کہ اج نی ویڈیو وی تساں کی پسند آئی ہوسی۔ اگر ویڈیو تساں کی پسند آئی تو ویڈیو کی لائک شیئر کرنا نہ بھولے اور چینل کی لازمی سبسکرائب کرے۔ تے دعا ہے کہ اللہ تعالیٰ تساں کی خوش باش رکھن، صحت آلی زندگی دین۔ تے ملنے آں اگلی ویڈیو چ۔ اللہ سوہنے حوالے۔